دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة. کوشش کرو آمین. سارے صاحبان آنکھو پر منجل دیا آمین. آنکھو پامال لاشان دوارس جلدی آوے. لتھے برکے دا انتقام تھیوے. آج 17 رجب ہے تے کل 16 آئی. پرسوں گزری 15 رجب جیڑی 18 بیراماں دی بھین شام دے باروں رول کے مر گئی. ہم بی بی دے دکھاں دا انتقام تھیوے. آمین آکھو. من سات الليل والنهار وليم وحافظم وقائدم وناصرم ودليلم وعينم حتى تسكنه وارزق توعا وتمتعه فيها طويلا. ادركني ادركني في سبيل الله يا صاحب الزمان. ادركني ادركني في سبيل الله. اللهم صل على محمد وعلى محمد واجل فرج آل محمد. جتنا جتنا تھوڑے ذہن دے وچ آل محمد دی عزت مقام آبرو بلند ہے اتنی بلند صلوات پڑھو. بچھائی قبول فرما. کریم اللہ بھائی جاز خان کو نال خاندان دے نال بزرگان دے وسطہ آباد فرما. جو جو نیک آرزوئیں ان کے آئے ہو جھولیاں بھر کے بنا. کریم اللہ چاچے انہوں دے بیٹے کو صحت کلی صحت کامل عاجلہ نصیب فرما. مخدوم سے اجازت ہے میں اس میں بابا صحیح موجود ہیں اور میں نہیں تقریباً پڑھن والن دنال جاز دا پیار بھی ایسا ہے تقریباً ذاکرین بانی دی حصیت نہ حاضر ہے. اگر بانی نہ ہوں وہاں فقط ذاکر بن کے آؤں وہاں دواد اتنا دیر نہ باؤں کہ ہوں دا پیار ہے. میں بسم اللہ کرا کہ ہوں دا اپنا پیار ہے ہوں دی اپنی محبت ہے. ہون ایا ہکا منت لاؤچا ایا جیڑی جا خالی بھئی ہے ایمیں جو میرے ہاں لتھا کھڑا راوے ایمیں ہکی کی روڑو قدم سارے ہوتا جیڑے نیتا جیڑے میرے نوجوان بھی را بیٹھے نو اٹھی کے گھم بے بھنی. بسم اللہ ایمیں سارے روڑو قدم اگر لگے ممبر باپ دے ہوتے میری سین دے ناظم خان ناظم خان کو کریم اللہ صحت کلی صحت کامل عاجلہ نصیب فرمائے. کافی سارے مناظر علی حیدر تکلیف نالے کریم اللہ صحت کلی صحت کامل عاجلہ کریم اللہ تمام بیمار مومنین صحت دے. میرے تو ہزارہ درجہ بہتر پڑھن والی ہستیاں ممبر پاک تے سادات غیر سادات موجود ہیں. میری عزتہ والے مدہ خان ہیں مولا اینا کو سلامت رکھے قدم قدم دے ہوتے اینا دے محافظت ہوئے. کوشش کرو بھائی صدق و رضاداری والے بھائی مبشر دے کریم اللہ زندگی دراز فرمائے کریم اللہ قدم قدم دے محافظت فرمائے. کوشش کرو آخری صلوات پڑھو میں قرآن پڑھن دا آغاز. کریم اللہ میرے شاگرد حافظ
مستلد حسین دی زبان کلام دے وچ اثر و تاثیر ہے اعوذ باللہ سمیع علیم من الشیطان الرجیم بسم اللہ میری سین دیستا والے مدافعان آلے بابا بلال سین جڑن دواری ڈاڑی بستی آئی جڑن بھی آوے آپ طول پیغمبر اٹھے دی پچھاوے نا نا لاوے نا سجا ہاتھ چمے نا ہاتھ کیوں چم دے ہیں جوانی ہو میں جوانی ہے میں بسم اللہ کرم بابا بابا جی نبی ہاتھاں چم دے ہیں جان دے ہیں یہ جی رتیاں منی ہیں جدائیو ہاتھ ترٹ وجڑ ہے میں نو کر بابا میں نو کر بابا اکیل بھائی ہاتھ چم کے فرما میرا الفاؤ تے ماں تو ام ابیاں آنکھ نام تو بھائی جہاد روئیں دی دیا گالے جے کو پیغمبر اما سنین دے آئے روہ چار گھنٹے کھڑی رہی زاکری جی ایک جملہ بھائی جان زاکری جی ایک جملہ بابا جی سب تو پہلے پہلے تو علی نوکر نے آنکھے ہیں یا چار گھنٹے کھڑو مردی بجائی آخری میں لائی آدھی آئی آئی میرے ٹھوڑ ونجن دے بار شادیاں دھیر کرائے میری اندھیاں دے بھیرا دھیر روئے بیوی آدھی میرا بھیرا کوئی نا مسلمان میں کو گھر آکے مارے سیدت النساء العالمین اکھاں بند کر کے سلوان بطول دے پتران دی ایک امیر آئی دو جا غریب آئی
تیرے سچے دے پئے او جڑا میرا اون دے جنازے تیر میں نوکر ہر ماتمی دا نوکر میں بسم اللہ کر جڑا غریب آئی اون دا جنازہ تیراں تے آئی اللطیف وقت ودائی نوکر بابا میں نوکر بابا پریشانی وچ بند خون کری میں نوکر بابا میں نوکر بابا بیبی آدھی کیوں غیر آواد کھڑو گیا ہے تے خیمے لگیا ویر شبیر جڑا تیر لگئی پریشانی وچ بند خون کری بابا جی کیڑا آزادار ہے کیڑا آزادار دا سینے تے ناسی آزادار ہے نہ کرے ہوئے اچھا وین کر کے آدھیے جیڑے تن نازک وچ پھج گئے نی میں نوکر میں نوکر تے چھکوا گن بھائیں تو تیر رو رو کے آدھیے آج تا تو لہنا حسین گرونی ہیں بابا محمد بادشاہ جی میں بسم اللہ قبلہ مفتی سے بے حیاء آپ کو کیا پتا بے حیاء آپ کو کیا پتا جو یہ سلوات علیہ گھرانے کو مسلمانہ لٹا کے اٹھا میں بسم اللہ کر میں بسم اللہ کر مولا سلامت رکھے او بسم اللہ میری سین دے آزاد آ رہا میں ہائے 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 مت میو آزاد آ رہا بزرگ رو رو کے آدھن لٹن ہا مارن مارے مسلمان کربلا حضرت امام حسین علیہ السلام بابا جی چھویں امام تے ایک بندے نے سوال کیتے آقا تھوڑا ڈاڈا کتنا زخمی ہے معصوم فرمیندن گھر قرآن ہی وی ادھے آقا معصوم فرمیندن گھر ون کے قرآن دے حرف گن جتنے قرآن دے حرف ان او جتنے میرے ڈاڈے دے بدن دے زخم ہے آفرین آفرین میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں ماتمی اولاد آرو اللہ میرے بھرا دے سال دی محنت قبول فرماوے زخمی حسین مسافر حسین پتران دی موت مکہ حسین پیر سازے شہری کہیں کو کچھ نہ آکھڑ والا حسین زخم جو سجے دی ہوا کھپے پہ گزر دی لوڑی ہنچ دی جڑی ہنچو پہ آنی ستمی کنا دے درتے آکے انما دی آیت تلاوت کی دی دی بطول دی اندروں آئیے بی بی آدھی بھینی بھیرانا دے پردے نہیں ہوں دے اندر آ حسین فرمائے ان زخم زیادے بی بی آدھی دے میں اما دے پاسے دے پٹیاں بندی نہ رہے میں بابے دے سارتے بدیاں میں حسن کو بدیاں
بیبیاں دی اندر آ میں پٹیاں بنا سیدہ دے میرے زخمان دی حالت کیفیت ایسی ہے متک پردہ دار مر میں بیبیاں دی اسا حوصلہ دی کیسو برداشت کرے سو سیدہ دے ودیاں برداشت کرے سو متک میری معصومہ مر میں جنہیں کھڑی ہے یادی داری میں پوچھا ملک حبا چاہے ستمی کنات تو بلند کیتا ہے انہیں بابے دے پاس دیکھ کے دیا بابا میں کو پک کے تیرے سینے دے سمڑ دے جا کوئی نہیں اندر آمت بہن مرمانی بس حسین اندر آئے سر چاپ کے دیکھ میں نے پاس میں سمندر کا کوزے بند کرنا چاہنا حسین ماتمی اوزادارو اندر آئے دیاں بہنہ حرم بڑھنے جیاں بدری جیاں ہر کوئی ملداری آ دیکھو سینے بغیر بابا نیدر نہیں آ دی بابا اٹھ قدم دور مٹی تے بیٹھے لہور علی سین دے ہک دھی جڑی کوفہ دے زندان جو رول کے مر گئی قریب آ کے آدھی ہائے بھین ساریاں تجھے بابے کو مل دیاں پہیاں تو کیوں نہیں مل دی انہیں دیکھ کے آدھی بھین جڑیاں مل دیاں پہیاں انہیں دے بابے مارے گئے میرا جیندہ تا کھڑا ہے یا سیدہ تیاری کر ماتم دی زندگی دا نہیں پتا ماتمی اوزاد آرہو میں بسم اللہ کرا بھئی اکیل بھیڑ بھیرا پوشاک کیسی پروائی بابا بھیرا سفر ونیان صاحب اللہ جو لہدام بڑی سونی تشبیح لیتی ہو لکھ دن بابا جی بھیرا سفر ونیان گھر دے وچران والے پردادار بالخصوص بھیڑی دی خواہش ہوندی ہے سارے بھرا دا لباس چنگا ہووے فخر ہووے مت راہ کوئی شریک نہ مل پوے حسین منن ہا علی اکبر دے قاتلا چ انہاں تو وڈا غریب دا شریک کوئی نہ بھائی جان بھیڑ دے پاس دیکھ کے دین عالیا کوئی او جی پھٹی پرانی پوشاک دے جڑی مسلمان دے کہیں کم نہ آوے اگر زی آئی جو میں مری ونجنا ہے کل میری لاش تے میری بھیڑی آونے آفرین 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 بس بھیڑ پوشاک چاہ لیتی حسین زیب تن فرمائی اللہ درجات بلند کرے حافظ حسنین قبلہ دے اوہی تھائیں ایک جملہ پڑھ دے انہیں انجلہ حسین پوشاک زیب تن فرمائیے ملک حبا حسین اوبالے ٹرودے ہوئے علی حسین دے قریب ہیں دے آدھین علیہ میں کو گلن اللہ دے مکان جالے ہوں حسین نے بھی بچتا فرمایا کیوں اممہ آواز آدھے مدینے میں اپنی اکھا نہ لے دی بیٹی ہم تیری اممہ دا پاسا زخمی آئی تیری اممہ دے ہاتھ ترٹے ہوئے ہیں تیری اممہ اپنی زخمی انگلیاں نال اپنے تطہیر آلے برکے دے وچو تنوں چھک چھک کے ہیو چولا سیندی بھی بیٹھی آئی روندی بھی بیٹھی آئی میں پچھا آئی معظمہ رو کیوں رہے ہو میں کو آکے آئے اس ملکہ حبش بھینڈ تو دے دی رامے جدن میرا حسین بھینڈا تو یا پوشاک مانگ کے پاک میدان میں نہ پیا ہوئے سمجھ مجھے حسین زندہ نہیں مرنا آفرین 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 میری سین میری سین تو عبادت قبول فرما میں بس ماتمی اولاد آرو حسین فرمین نے نمہ دی جائی سلام ہائے ملن گیا دے بھرا جو لباس پامن بھینی ماتم نہیں کرے بس فرمائے اممہ دی جائی سلام بی بی دی تو سن جو میں دے ہو سکے دے سہارے تھک مرنے تک آدھے بشری ہے صبح دی جو میلے شروع ہے رو رو آخر انسان تھک ہی میں نہیں تھک دی تو بھین نہیں تھک بابا صاحب حسین شاہد اللہ درجات بلند فرماوے بابا نہ فرمینے ہونے ہیں کوئی رو مرنے ہوئے تو بھین نہیں دیا کب رہی رو دی بی بی آقا تو سا جو میں دیو سا کہنے سہارے آدھے نا اتواریاں پارتا دے ماں گو حسین ٹورے کونجا پہاڑے نبوہ دیں پچھو ٹوریاں میری کچھی دے قبلہ مفتی صاحب پرونے ذاکر بھائی شہد عباس وہ آدھے انہیں ہم جو کونجا پہاڑے نبوہ دیں مچھلیاں دریائے پارتا دے پچھو ٹوریاں اون خیمے دے درد غریب آرو کے جیڑے خیمے دے اندر اللہ دی غیرت ستی پی آئی بھائی غلام باس جتا اللہ دی غیرت ستی پی آئی ماتمی اوزادارو حضرت امام حسین علیہ السلام انہیں
بھائیان پتر دے سر تلے ہاتھ رکھ کے اٹھائے کنڈا دے پاس اگلنا لاکیا دے بیٹھن بنیاد میری زندگانی دی تسکین شبیر دے ہاں دی ادھن دے کو وال وال پارتا دینا ہاں انہا اجڑ گئی آن پھپی آن دی رو رو کے پیادے رکھیں چوکھا خیال تو پھین غازی دا ان کو کھا گئی موت پتران دی میں گوالی اب ہینڈ نسایا ہے ان کو راتی نیندر نہیں آتی سو سال پرانا لکھو ہے کہیں کہ لوڑا سونا ہوتے بات بیٹھ کر میں سوچے دا رہی ہے بابی اوڑا پڑھ دے ہونے ہیں بابا جی امام پتر کو کانڈا لے پاس اگل نہ لائے میں سوچے دا رہی ہے آخری ملاقات آئی سامنے ملنے نہ کنڈا لے کیوں گل نہ لائے جیڑے نتیجے دے بابا میں مجھ رکاں حسین جان دے ان حسین جان دے ان میرا بیمار پترے میں دا بڑھڑا پی ہوا یہ غیور ڈھیرے میں زخمی ڈھیر میرا پتر میرے زخم نہ دیکھے دے پلٹ کے جناب سجاد رٹھا سر تو چاہ کے پیران دائیں خون جناتا ہویا بابا ہمیں دیکھ کے پیادن بابا غسل کرین دے نال پانی دے رت نال کیوں آئے دھاتو شاہ فرمایا عابد بچڑا تن لال تھی آئے زخمہ کو ان کیڑا جوان ہے جیدہ ہاتھ ماتم کی دے ناؤن سی رو رو کے پیادن میں چھکن لگا پھل پر چھیدا تیرے ویر اکبر دے ہاں جوں تیرے ویر دے خون نہیں رنگی آئے سجنی دا نا سجنا میں نو کر بابا میں نو کر بابا بس بھینی چڑھایا آئی جان بھینی سوار کرایا تو بھینی منت کی دیئے جو ایک حملہ جنگ دا دکھا جو میں شام تیادی ونیا جو میرے لڑے ہیں ایک حملہ جنگ دا دکھا ماتمی اوزادار حسین بس میدان ہے ایدہ بڑا جنگ کی تے حسین جیڑا آدم تو گھن کے اس دم تک کہنے دعا منگ جھولی ودھا دعا منگ جو وقت دا حسین جل دیا امام قائم آسن تا آکے دارے دی جنگ دا ریکارڈ روڑ دے سکتا مگر نہ ایدہ بڑا جنگ کہنے کیتا سات حملے کیتے حسین کتنے حملے بولو سات حملے تے سات دے سات حملے بڑے سخت ہن مگر انہیں تو جیڑا کوٹلا غلام شاہ لے ہو جیڑا بابا تریجا حملہ ہو سکتے جو اسے حملے دی پیر جی میں گل کر رہا تھے مکمل ہو گئے میرے حصے دی عبادت یہ ایڈا بڑا سخت تھا جیڑے کربلا حسین دی تلوار دے در تو نسن انہوں کو کوفہ دے لوگوں کوفہ چھپتا دیتھے اے ایڈا بڑا ملانگ سخت حملہ کیوں حاجمانی ہوئے اے ایڈا بڑا سخت حملہ تا ہائی جو غریب لڑدا حسین اتھوں آ گزرے جتھا من دریا تے بغیر بازو آ دے پاس ہوتا پیا ہائی اللہ مان میں نوکر آ فوجہ نس پیا میں نوکر آ بابا فوجہ نس پیا حسین علیہ السلام اپنے آپ حسین اج بلند کیتے سجہ تلوار اللہ بلند کیتے نعرے تکبیر بلند کر کے ادن دوڑو نا ان کھڑ کے لڑو تو سا میرا خاموش بھیرا مارے آو گئی ان میرے حصے دیا ایک ٹبے دی منال گھوڑا دوڑائی شبیر خالق دیواز آنی جبرائیر ٹبے کربلا تے نگاہ کر جی میں آج لڑدہ ودے مخلوق مخویس جبرائیل دی آواز آنی پروردگار کیا کراؤں خالق دی آواز آنی جبرائیل آزان دے شرما میں نہیں نا شرما میں نہیں نا آواز آنی آزان دے شبیر کو اپنی زندگی تو ڈھیر پیار ہے میرا سجدہ اس علاقے دے ماتمی ہو جبرائیل بابا جی ٹپے کربلا دے چلے آئے جبرائیل آکھے آئے اللہ یا سیدہ میں بسم اللہ کراؤں حسنہ مطرامن جلے شفیر دا ماتم پین کریں دے ماتمی اعزادار شفیر دی آواز آنی اما تیرے پیو دے امدیاں میں کو بڑا ماری آئے آجا نما میں اکبر جائے تماری آنے میں کاسم چھوڑے آئے تماری آنے آجا
تیر مجدر تیر غازی دی لاش دگیا میں گھمبڑا مارے آنے بی بی آدی اللہ بولے تمار تو کی جھولی بڑائی آفرین آفرین میں لو کرا ہو گئی ہے میرے حصے دی بادا جوانی ہو میں ماتمی آزادار مادیا کی مان کے لگتے شبیر ماتمیوں میں بسم اللہ کرم مادیا کی مان کے لگتے حسین رابا روئے ستارے قدم دے پتہ لگے جو میری زین خالی ہے ستارے قدم دے زلجن آنکھوں کہیں دسے آئے ان کے جڑا شفیر دا ماتم لکرے سی ستارے قدم دے زلجن آدھے گانے جک پردادار دا وینہ ہے آدھے ٹرنا جو وینہ ہے جو بھول گئے دی میں چکیا پی پی پلے دی او حسلام آسو حسلام آسو میں بسم اللہ کرم ماتمی ہو جاتا رو پچھا واللہ ہے سے نال گولی لائیے اپنی زبان جرو کے آدھے چڑا او بھائیڑ دروازے تے آگئی ہے اور تیرا آزادار جڑا ہاتھ رکھ دائے تے شبیر نمہ تب نہیں کریں دا قبلہ مفتی صاحب فارسی دی کتاب ہے کتاب دنا منہا جو دموے سید منہا جو لکھ دے گولی لاؤر دے بعد رہ شکاب زمین دل آئے اگنی اغنطا کا کھڑ بیٹھا ہے پچھلی اپچھا آدھا چڑھا آدھا کن جاب گھین ہوئے دا آدھا دوروان میری مک گئی ہے وات پاسا لائے اچھا وین کھار کے آدھا میری زین جو چڑھا آدھا کن گھین ہوئے دا آج نان کے شائے روی چالے یا سیدہ یا سیدہ اسشیے جھلے کوئی نہ شادی حیوان دے سم چمنے آئے اکو گھوڑا جڑا بچے دا جڑے مسلمان آئے نہ مرے دے ہوئے ماتمی ہو یاد آرہ ہک بہن آئی جڑی در خیام دے کھڑی آئی آدھی آئی عمر ابن سعد چھوڑا گھے آفرین آفرین میں لو کرا موقع یہ میرے حصے دی مہینے اور ماتمی و عزادار و ہکو زل جناح آئی بھائی جان جنا چکر کھلا رہن دائے اور تیر تان سے چھلے دائے ایک بندے مائے تیر تیر زل جناح دیا لطائی چھو گزرائے تیر حسائن دا سینہ چھمائے تیرے چکر بچی کھڑا آئی چکر